اے سئیں ساݙے کول شاعر آئے ٻیٹھے محمد ذیشان، ایندے ݙوہڑے سݨدے پئے، ایندی گلوکاری دی چس چیندے پیوں تے دوستیں نال شیئر کریندے پئے۔ انشاءاللہ تعالیٰ محفل دی چس چیسوں۔ ارشاد سئیں۔ اونہاں تے تھاٹوں ڈندتی پیالی نئیں لݙدی، توں تیل تے تیل چلیندا ڄل۔ ودھیا۔ تت دل تھاݙا تل چھلی ݙے، توں ظالم ظلم ٹلیندا ڄل۔ ودھیا تھی۔ اول اتھاں عادی ہائیں ݙٹھیں ڈلدیں دے، توں بال تے بال چویندا ڄل۔ ودھیا۔ توں تھابل تھاٹوں تولا نئیں، جیویں دل آ تھی ادمیندا ڄل۔ ودھیا تھی۔ اونہاں تے فتت پاݨی دے تتلیں تے ہزاراں لاد ٹھل ویندن۔ ودھیا۔ جیلے شندلے ندلدے ہن، حقیقت وچ چو لل ویندن۔ ودھیا تھی۔ ازل توں گھن ابد توݨی، اے اتھرل ہت حقیقت اے۔ حلالی لوݨ نی بھلدے، حرامی کھیر بھل کھیر بھل ویندن۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اونہاں تے میݙے وت ہوندا، میݙے ماہی توں، توں اینجھے حال نہ ݙیٹھے ہا۔ ودھیا تھی۔ اتوں پیال دے پلدے پاواں ہا، توں دئیل تھیا نہ ݙیٹھے ہا۔ ایں ہوٹھ ندل دی ندلی تیں، بد ندلا بھال نہ ݙیٹھے ہا۔ ودھیا تھی۔ جے عشرت میݙے وت ہوندا، تیݙا ٹھڈ وی وال نہ ݙیٹھے ہا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ ذیشان خان، واہ۔ کمال محبتاں سئیں ذیشان خان، مہربانی تساں ساݙے نال شیئر کیتے وے، ساکوں شعر سݨوائے وے، چس آ ڳئی ہے۔ مہربانی سردار، کمال محبتاں۔ نیاز مند۔